ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. سىلەر بىلەن يەنە بىر قېتىم مۇشۇ سەھنىدە يۈز كۆرۈشكەنلىكىمدىن ناھايىتى خۇشالمەن. ئەسلىدە مەنمۇ بىر تارىخىي تېمىدا ماقالە تەييارلىغان. يەنە كۇچا شېۋىلىرىدىكى بىر قىسىم سۆزلەرنىڭ تارىخىي يىلتىزى ھەققىدە. كېيىن ئويلىسام، ھەر يىلى تارىخىي تېمىلارنى ئەكەلسەم بولمىغۇدەك. بۇرۇنمۇ بىر نەچچە قېتىم شىۋېتسىيەدە ساقلىنىۋاتقان ئۇيغۇرلارغا دائىر قوليازمىلار ھەققىدە بىر نەچچە قېتىم ماقالە سۇنۇپتىمەن. شۇڭا ھەر قېتىم كەلگەن ۋاقتىدا دىنىي تېمىلار سەل ئاز بولىدىكەن. شۇڭا بۇ قېتىم مۇشۇ دىنىي تېمىدا بىر ماقالە ئەكېلەي دەپ بۇرۇن يېزىپ قويغان بىر ماقالە بارتى. شۇنى يوللىدىم. ئۆزۈم دىندا ئوقۇمىغان، ئەمما دىنىي مەسىلىلەرگە جىق قىزىقىمەن. ئۆزۈمنىڭ مائارىپ تەربىيەلىنىشى ئەدەبىياتقا مۇناسىۋەتلىك. شۇڭا ئۆزۈمنىڭ كۈچۈمنىڭ يېتىشىچە مۇشۇ ساھەدە ئازراق تىرىشىپ باقتىم. يەنە ماۋزۇسى قۇرئان كەرىمنىڭ ئەدەبىي سەھرە كۈچلىرىدىكى ئۆزگىرىشچان شەخسلىك بايانلار. يەنى قۇرئان كەرىمنى ئەدەبىي جەھەتتىن بىر تەسۋىرلەش ياكى بولمىسا ئەدەبىي جەھەتتىن بىر باھالاپ بېقىش. بەلكىم بۇندىن ئىلگىرى مۇشۇ خىلدىكى ماقالىلەرنى ئوقۇغان بولۇشۇڭلار مۇمكىن، ئەمما مەن ئۇيغۇرلاردىن تېخى كۆرمىدىم مەن. شۇڭا ئۆزۈمنىڭ قۇربى يېتىشىچە يېزىپ باقتىم. شۇ ماقالىنى سىلەر بىلەن تەڭ ئوقۇپ بېرەي. قۇرئان كەرىم چەكسىز مەنىگە ئىگە ئىلاھىي كىتاب. ئۇ ئۆزىگە سىغدۇرغان مەزمۇننىڭ كەڭلىكى، موللۇقى بىلەن ئىنسانىيەت تەسەۋۋۇر قىلغۇسىز ئاجايىپ سىرلىق قىممىتىنى ياراتتى. ئۇنىڭدىكى مۆجىزە شۇكى، ئىنسانىيەت تا ھازىرغىچە ھەرقانداق ئىجابىي تەسەۋۋۇر ئارقىلىق قۇرئان كەرىمگە ئوخشاش يەنە بىر كىتابنى بارلىققا كەلتۈرەلمىدى. گەرچە قۇرئان كەرىمنىڭ نازىل قىلىنغىنىغا 1400 يىلدىن ئاشقان بولسىمۇ، ئۇنىڭ قىممىتى يەنىلا يۈكسەك بولۇپمۇ ئەدەبىي ئالاھىدىلىكى ھەرقانداق ئەدەبىي ئەسەردىن پەرقلىنىدۇ. كىشىلەرگە ھەرقاچان سېھرىي كۈچ بېغىشلايدۇ. شۇڭا گېرمانىيەنىڭ داڭلىق شائىرى گيوتې مۇنداق دېگەن: «قۇرئان كەرىم ئوقۇغانچە ئوقۇغۇسى كېلىدىغان، ھەر قېتىم ئوقۇغاندا يېڭىدىن يېڭى مەنە پەيدا قىلىدىغان سېھرىي كۈچكە ئىگە.» قۇرئان كەرىم نوقۇل ئەدەبىي ئەسەر ئەمەس. ئۇ دىن، پەلسەپە، تارىخ، ھەربىي ئىشلار، ئىقتىساد، سىياسىي، مائارىپ، ئىلىم-پەن، ئەخلاق، قانۇنچىلىق، مېدىتسىنا قاتارلىق جەھەتلەردىكى مەزمۇنلارنى ئۆزىدە نامايان قىلغۇچى ئىلاھىي قامۇس. ئۇنىڭ ھەر بىر مەزمۇنى چەكسىز تەتقىقات قىممىتىگە ئىگە چوڭ تېمىلاردۇر. قۇرئان كەرىمنىڭ ئەدەبىي ئالاھىدىلىكى ھەققىدە توختالغاندا، ئۇنىڭ مەزمۇنىنىڭ موللۇقى، تىلىنىڭ گۈزەللىكى، سۆز ئىبارىلىرىنىڭ پاساھەتلىكى، ئىپادىلەش ئۇسۇلىنىڭ جانلىق ۋە يۇقىرى ماھارەتلىكى قاتارلىقلارنى ئالاھىدە تىلغا ئېلىش كېرەك. مول بىلىم، بېشارەت ۋە ئەدەبىي سېھىر كۈچكە تولغان قۇرئان كەرىمنىڭ ئەرەب دۇنياسىدا ئەمەس، پۈتۈن دۇنيادا ئۇلۇغلىنىشىدا ئۇنىڭ بەدىئىي جەلپ قىلىش كۈچىمۇ مۇھىم بىر ئامىلدۇر. شەك-شۈبھىسىزكى، قۇرئان كەرىم ئۆزىنىڭ چەكسىز مەنە مەزمۇنلىرى، مىسلىسىز ئەدەبىي سېھىر كۈچى، بولۇپمۇ ئالاھىدە ئىپادىلەش ئۇسۇلى بىلەن باشقا ساماۋى كىتابلاردىن پەرقلىنىدۇ. شۇڭا ئالىملار قۇرئان كەرىمنى مەيلى مەزمۇن ياكى ئىپادىلەش جەھەتتىن بولسۇن، تەقلىد قىلىپ يېزىپ چىقىش مۇمكىن ئەمەس دەپ قارايدۇ. ئەينى چاغدا بىر قىسىم كىشىلەر قۇرئان كەرىمنىڭ ئىنسانلارغا چۈشۈرۈلگەن ۋەھىي ئىكەنلىكىگە ئىشەنمەي، ئۇنى تەقلىد قىلىپ يېزىپ چىقماقچى بولغان، لېكىن ئۇنداق قىلالمىغان. ئەمەلىيەتتە بۇنىڭ مۇمكىن ئەمەسلىكىنى قۇرئان كەرىمنىڭ ئۆزى ئېنىق دەلىللەر بىلەن ئىسپاتلايدۇ. بەندىمىز مۇھەممەدكە بىز نازىل قىلغان قۇرئاندىن شەكلەنسەڭلار، قۇرئانغا ئوخشاش بىرەر سۈرىنى مەيدانغا چىقىرىپ بېقىڭلار. قۇرئانغا تەرەۋۋۇز قىلىشتا ئاللادىن باشقا ياردەمچىڭلارنىڭ ھەممىسىنى ياردەمگە چاقىرىڭلار. قۇرئان ئىنساننىڭ سۆزى دېگەن گېپىڭلاردا راستچىل بولساڭلار، ئەگەر مۇنداق قىلالمىساڭلار، ھەرگىز قىلالمايسىلەر. كاپىرلار ئۈچۈن تەييارلانغان ئىنسان ۋە تاشلار يېقىلغۇ بولغان دوزاختىن ساقلىنىڭلار. بۇ 27-سۈرە، يەنى بەقەرە سۈرىسىنىڭ 23-، 24-ئايەتلىرى. بولۇپمۇ ئىنسانلارنىڭ ئەقلىي تەرەققىياتى يۇقىرى باسقۇچقا يەتكەن ھازىرقىدەك دەۋردىمۇ قۇرئان كەرىمنى تەقلىد قىلىپ يېزىپ چىقىش ئۇ ياقتا تۇرسۇن، ئىپادىلەش جەھەتتە ئازراق بولسىمۇ ئوخشىتىپ تەرجىمە قىلىشنىڭ مۇمكىن بولماسلىقىدىن، ئۇنىڭ تىل ئىشلىتىش ۋە بەدىئىي ماھارەت جەھەتتىكى يۈكسەكلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. قۇرئان كەرىمنىڭ 17-سۈرىسى، يەنى بەنى ئىسرائىل سۈرىنىڭ 88-ئايىتىدە، ئەگەر ئىنسانلار، جىنلار بۇ قۇرئاننىڭ ئوخشىشىنى مەيدانغا كەلتۈرۈش ئۈچۈن يىغىلىپ، بىر-بىرىگە ياردەملەشكەن تەقدىردىمۇ، ئۇنىڭ ئوخشىشىنى مەيدانغا كەلتۈرەلمەيدۇ، دەپ ئالدىن بېشارەت بەرگەن. بۇمۇ قۇرئان كەرىمنىڭ مەزمۇن ۋە شەكىل جەھەتتىكى ئۆزگىچىلىكىنى نامايان قىلىدىغان مۇھىم بىر تەرەپتۇر. قۇرئان كەرىمنىڭ نازىل قىلىنىشى ئالدى بىلەن ئەرەب تىل ۋە ئەدەبىيات ئۈچۈن ئۆچمەس ئابىدە تىكلىدى. قۇرئان كەرىم نازىل قىلىنىشتىن ئىلگىرى ئەرەب تىلى قەبىلە شېۋىلىرىنى ئاساس قىلغان بولۇپ، ئورتاق ئەدەبىي تىل بارلىققا كەلمىگەن ئىدى. ئالاقىدا چۈشىنىش قىيىن بولغان نۇرغۇن سۆزلەر مەۋجۇت ئىدى. ئۇنىڭ ئۈستىگە ئەرەب يېزىقىمۇ دېگەندەك مۇكەممەل ئەمەس ئىدى. مەنە ئىپادىلەشتە ئىشلىتىدىغان ئەرەب ھەرپ بەلگىلەر تېخى تۇراقلىشىپ كەتمىگەن ئىدى. يېزىققا ئالاھىدە پۇختا بولمىغان كىشىلەر خەت يېزىش ۋە ئوقۇش دېگەندىن سۆز ئاچالمايتتى. گەرچە بۇ دەۋر ئەرەب ئەدەبىياتى تەرەققىي قىلىشقا يۈزلەنگەن دەۋر بولسىمۇ، خاتىرىلەپ قالدۇرۇلغان مۇھىم ئەسەرلەردىن بىرەرسىمۇ يوق ئىدى. پەقەت قەبىلە شائىرلىرىنىڭ ساددا، قوپال شېئىرلار ئەرەب ئەدەبىياتى زېمىنىنى ئىگىلەپ تۇراتتى. ئەرەبلەر بۇ دەۋردە نامسىز ۋە ئەدەبىياتسىز بىر مىللەت ئىدى. ھالبۇكى، قۇرئان كەرىم نازىل قىلىنىشى ئەرەبلەرنىڭ تەقدىرىدە ئەمەس، بەلكى مەدەنىيەت ۋە تىل ئەدەبىياتىنى يورۇتقۇچى نۇرلۇق ماياك بولدى. شۇنىڭدىن باشلاپ ئەرەب تىل ئەدەبىياتى يېپيېڭى تۈسكە كىردى. ئەرەب ئەدەبىي تىلى بارلىققا كەلدى ھەم بىرلىككە كەلدى. بۇنىڭ بىلەن ئىسلامىيەت ئۇرۇق چېچىلغان ھەر بىر زېمىنغىچە ئەرەب ئەدەبىياتى ۋە مەدەنىيىتى چوڭقۇر يىلتىز تارتتى. ئەدەبىيات نۇقتىسىدىن ئالغاندا، قۇرئان كەرىم ئەرەب ئەدەبىياتىدا ئەمەس، دۇنيا ئەدەبىياتىدىمۇ بىردىنبىر بۈيۈك، نادىر ئەسەر ھېسابلىنىدۇ. ئۇ مەزمۇن مەنە جەھەتتىكى چەكسىز سېھىر كۈچى ۋە ئۇسلۇبتىكى ئۆزگىچىلىكى بىلەن كىشىنى ئىنتايىن جەلپ قىلىدىغان مۇقەددەس كىتابتۇر. ئۇ نوقۇل قاپىيىنى ئاساس قىلغان شېئىر ئەمەس ياكى ھېس-تۇيغۇلار بايان قىلىنغان نەسر ئەمەس، بەلكى ئادەمنى زېرىكتۈرىدىغان ياكى ئادەمنى زېرىكتۈرىدىغان نۇتۇق تېكىست ئەمەس، بەلكى كىشى قەلبىنى يورۇتىدىغان ھېكمەتلەر، ھېكايەت، قىسسىلەر بىلەن يۇغۇرۇلغان، تىلى ئېغىز تىلىغا يېقىن، ئىچكى رىتىمى كۈچلۈك ھەم ئاھاڭدارلىقى يۇقىرى بولغان يېگانە يېتىك ئەسەردۇر. ئۇنىڭ مەزمۇنى شۇنچە مول، رەڭگارەڭ، تىلى شۇنداق گۈزەلكى، ئۇنى مەزمۇن جەھەتتىن بىرەر ساھە تەۋە قىلىپ قويۇشقا ياكى ئەدەبىي ژانىر جەھەتتىن بىرەر تۈرگە ئايرىغىلى بولمايدۇ. قۇرئان كەرىم نازىل بولغان چاغلاردا بىر قىسىم كىشىلەر، كاپىرلار قۇرئان سېھىردۇر دەپ قالماستىن، بەلكى ئۇ مۇھەممەدنىڭ قالايمىقان چۈشلىرىدۇر، بەلكى ئۇنى ئۆزى ئويدۇرۇپ چىقارغاندۇر، بەلكى ئۇ شائىردۇر دېگەندەك سۆزلەرنى قىلىشقان. بۇنىڭ قۇرئان كەرىمدە مۇنداق جاۋاب بار. ئۇنىڭغا، يەنى پەيغەمبەرگە بىز شېئىر تەلىم بەرمىدۇق. ئۇنىڭغا شېئىر مۇناسىپمۇ ئەمەس. يەنە بۇنىڭ قايسى سۈرە، قايسى ئايەت ئىكەنلىكىنى ئوقۇمىدىم، تىرناق ئىچىگە ئېلىنغانلىقى ئۈچۈن. شۇنىسى ئېنىقكى، قۇرئان كەرىم نوقۇل شېئىرىي ئەسەر بولمىسىمۇ، لېكىن شېئىردىن ھالقىغان گۈزەللىكى، ئاھاڭدارلىقى بىلەن ئەينى چاغنىڭ ئۆزىدىلا كىشىلەرگە كۈچلۈك شېئىرىي تۇيغۇ بەرگەن. قۇرئان كەرىمنىڭ ئالاھىدە تىلغا ئېلىپ ئۆتۈشكە ئەرزىيدىغان ۋە تەپسىلىي توختىلىشقا توغرا كېلىدىغان بىر ئالاھىدىلىكى ئۇنىڭدىكى شەخسلىك بايانلاردۇر. قۇرئان كەرىمدىكى شەخسلىك بايانلار ناھايىتى جانلىق، ئۆزگىرىشچان بولۇپ، شەخسلىك بايان تىلى مەزمۇن ئېھتىياجىغا ئاساسەن ئۆزگىرىپ تۇرىدۇ. بۇ ھازىرغىچە يېتىپ كەلگەن قەدىمىي ئەسەرلەردە ئاساسەن كۆرۈلمىگەن بىر ئەھۋال. مىسال، بىزگە بارلىق ئاسمانلاردىن ئەڭ يېقىن ئاسماننى چىراغلار، يەنى يورۇق يۇلتۇزلار بىلەن بېزىدۇق ۋە ئۇلارنى پەرىشتىلەرنىڭ سۆزلىرىنى ئوغرىلىقچە تىڭشاشقا ئۇرۇنغان شەيتانلاردىن ئاتىدىغان نەرسە قىلدۇق. يەنى شەيتانلار يۇلتۇزلاردىن چىققان شولىلار بىلەن ئېتىلىدۇ. شەيتانلارغا ئاخىرەتتە دوزاخ ئازابىنى تەييارلىدۇق. يەنە بۇ 67-سۈرە، مۈلۈك، 5-ئايەت. ئەي مۇھەممەد، سېنىڭ كۆكسۈڭنى ھىدايەت، ھېكمەت ۋە قۇرئاننىڭ نۇرى بىلەن كەڭ قىلمىدۇقمۇ؟ سېنىڭ بېلىڭنى ئېگىۋەتكەن ئېغىر يۈكنى ئۈستۈڭدىن ئېلىپ تاشلىدۇق. سېنىڭ شۆھرىتىڭنى ئۈستۈن قىلدۇق. 94-سۈرە، 1-دىن 4-ئايەتكىچە. يۇقىرىقى ئايەتلەرنىڭ بىرىنچىسىدە ئاللا تائالا بىرىنچى شەخس كۆپلۈك نامىدا، ئىككىنچىسىدە مۇھەممەد ئەلەيھىسسالام ئىككىنچى شەخس نامىدا كەلگەن. قۇرئان كەرىمنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللا نامىدا بەندىلەرگە يەتكۈزگەنلىكى ئۈچۈن، ئاللا تائالانىڭ كالامى ئومۇمەن بىرىنچى شەخس كۆپلۈك تىلىدا كۆپرەك بايان قىلىنىدۇ. رەببىمىز، ساڭىلا ئىبادەت قىلىمىز ۋە سەندىنلا ياردەم تىلەيمىز. بىزنى توغرا يولغا باشلىغىن. 1-سۈرە، يەنە 5-، 6-ئايەتلەر. بۇ ئايەتلەردە مۇسۇلمانلارنىڭ ئاللانى سېغىنىش، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللانى مەدھىيەلەش ۋە ئاللادىن مەدەت تىلەش ھېسسىياتى كۈچلۈك ئىپادىلەنگەچكە، ئاللا تائالا بايان ئوبيېكتى بولغان ھەم ئىككىنچى شەخس نامىدا كەلگەن. بۇ خىل شەخس نامىدا مۇسۇلمانلارنىڭ ئۆز پەرۋەردىگارى بىلەن بولغان مۇناسىۋىتى ئەڭ يېقىن، ئەڭ سەمىمىي يوسۇندا ئىپادىلەنگەن. ئۇ ئىنساننى لەختە قاندىن ياراتتى. ئوقۇغىن، پەرۋەردىگارىڭ ئەڭ قەلەم بىلەن خەت يېزىشنى ئۆگەتتى. يەنە 96-سۈرە، 2-دىن 4-ئايەتلەرگىچە. بۇ ئايەتلەردە ئاللا تائالا ئۈچىنچى شەخس نامىدا كەلگەن. بۇ خىل شەخسلىك بايان شەكلىمۇ قۇرئان كەرىمدە كۆپ ئۇچرايدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئان كەرىم ئايەتلىرىنى تۇنجى قوبۇل قىلغۇچى شەخس بولغاچقا، قۇرئان كەرىمنىڭ نۇرغۇن مەزمۇنلىرى مۇھەممەد ئەلەيھىسسالامغا قارىتا بايان قىلىنغان. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام ئىككىنچى شەخس نامىدا بايان ئوبيېكتى سۈپىتىدە كۆپرەك ئېيتىلىدۇ. بىز ساڭا ھەقىقەتەن نۇرغۇن ياخشىلىقلارنى ئاتا قىلدۇق. پەرۋەردىگارىڭ ئۈچۈن ناماز ئوقۇغىن ۋە قۇربانلىق قىلغىن. ھەقىقەت سېنىڭ دۈشمىنىڭنىڭ نامى-نىشانى قالمايدۇ. يەنى 108-سۈرە، 1-دىن 3-ئايەتكىچە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا نامىدىن سۈرىلەرنى، سۆزلەرنى بايان قىلىشتا كۆپىنچە دىيالوگلاردا يەنە بىرىنچى شەخس نامىدىمۇ كېلىدۇ. ئۇلار، ئەگەر سىلەر راستچىل بولساڭلار، بۇ ۋەدە قاچان ئىشقا ئاشۇرۇلىدۇ دەيدۇ. ئى مۇھەممەد، ئۇلارغا ئېيتقىنكى، بۇ ھەقتىكى ئىلىم، يەنى قىيامەتنىڭ قاچان بولۇشى ئاللانىڭ دەرگاھىدۇر. مەن پەقەت ئوچۇق ئاگاھلاندۇرغۇچىمەن. 67-سۈرە، 25-، 20-ئايەتلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى سۈپىتىدە ئىنسانلارغا ئەۋەتىلگەچكە، ئاللانىڭ كالامى بولغان قۇرئان كەرىمدە ئۇ يەنە نۇقتىلىق بايان ئوبيېكتى سۈپىتىدە ئۈچىنچى شەخس نامىدىن ئېيتىلغان. مەسىلەن، يەنە پەيغەمبەرگە بىز شېئىر تەلىم بەرمىدۇق. ئۇنىڭغا شېئىر مۇناسىپمۇ ئەمەس. ئۇ پەقەت تىرىكلەرنى ئاگاھلاندۇرۇش، كاپىرلارغا ئازابنىڭ تېگىشلىك ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈنلا نازىل بولغان ۋەز-نەسىھەتتۇر ۋە روشەن قۇرئاندۇر. 36-سۈرە، يەنە 69، 70-ئايەتلەر. قۇرئان كەرىمدە بۇنداق مىساللار ناھايىتى كۆپ. بىز بۇ يەردە پەقەت ۋەكىل خاراكتېرىدىكى كۆرسىتىپ ئۆتتۇق. دېمەك، بۇ يەردە مەن دېمەكچى بولغان نەرسە، قۇرئان كەرىمدە ئادەتتە كىتابلاردا ئۈچ خىل بايان شەكلى بولىدۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز. يەنى مەن، سەن، ئۇ. لېكىن قۇرئان كەرىمدە مۇشۇ ئۈچ خىل بايان شەكلىنىڭ ھەممىسى قوللىنىلغان. بۇ ئەسەرلەردە ئۇچرىمايدىغان بىر ئەھۋاللار. ھازىر سىلەر ئوقۇغان كىتابلاردا بەلكىم بۇ خىل بايانلارنىڭ تەڭ ئىشلىتىلگەن يەنە بىر كىتابنى كۆرمىگەن بولۇشۇڭلار مۇمكىن. كۆپچىلىككە رەھمەت. بۈگۈن يىغىلىشىمىزنى قۇرئاننىڭ مۇبارەك ئايەتلىرى بىلەن ئاخىرلاشتۇرۇپ، بۇمۇ بىر خەيرلىك ئىش بولدى. يەنە بىر قېتىم رەھمەت. مۇھەممەتكە كۆپ رەھمەت ئېيتىمىز. بۇ ئارىدا سوئاللار بولسا سورىساڭلار بولىدۇ. سوئال ئالايلى. ئەسسالامۇئەلەيكۇم. قۇرئان توغرۇلۇق ناھايىتى ياخشى بىر دىنىي دوكلات بولدى، ئىنشائاللا. رەھمەت، ئاللا رەھمەت قىلسۇن سىزگە. مۇشۇ يېقىندا قۇرئانى كەرىمنىڭكى ئىككىنچى بىر نەشرى چىقتى، تەرجىمىسىچۇ. ئۇنى دىيانەت ئىشلىرى بىزنىڭ ۋەتەندىكى ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر ئورگان چىقاردى. سىز بىر سوئالىم، ئۇنى ئوقۇپ باقتىڭىزمۇ؟ ئۇندىن كېيىن تەرجىمىسىنى. يەنە بىرسىگە ئىككىنچى بىر تەرجىمىنىڭكى چىقىشىغا قانداق قارايسىز؟ ئۈچىنچى، تۆتىنچى تەرجىمىنىڭ چىقىشىنى خالامسىز؟ مۇشۇ توغرۇلۇق بىر سوئالىم بار. مەندە بارى بۇرۇنقى بىرىنچى نەشردىكى تەرجىمىسى. مەن شۇنى ئىزچىل شۇنى ئوقۇپ كېلىۋاتىمەن. يېڭى نەشرلىرىنى ئوقۇپ باقمىدىم، ئەمما يېڭى نەشر ھەققىدە ھېلىقى سېلىشتۇرۇپ يېزىلغان ماقالىلارنى كۆردۈم مەن. ئۆزۈمنىڭ شەخسىي بۇ مەسىلىگە پىكرىم، ئەينى چاغدا بۇ قۇرئان كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى مۇھەممەد سالىھ داموللا ھاجىم ئۆزى يالغۇز دېگۈدەك تەرجىمە قىلغان. ئەمەلىيەتتە بۇ ئانچە بەك ياخشى ئىش ئەمەس دەپ قارايمەن. چۈنكى بۇنداق بىر ئىلاھىي مۇكەممەل كىتابنى بىر ئادەمنىڭ تەرجىمىسى بىلەن پۈتتۈرۈش ئانچە مۇۋاپىق ئەمەس. بۇنىڭ چوقۇم بىر گۇرۇپپا ئادەم بولۇشى كېرەك. يەنە مۇشۇ دىنىي ساھەدە، تىل جەھەتتە، ئۇيغۇر تىلىنىڭ گىرامماتىكىسىغا ھەم مۇشۇ جەھەت تەرجىمە ئىشلىرىغا پۇختا ئادەملەردىن تەشكىللەنگەن 10دىن 15گىچە ئادەم يىغىلىپ، بۇنى تەرجىمە قىلىش كېرەك. مېنىڭ كۆز قارىشىم شۇ، ئىزچىل مەن تەكىتلەيدىغان نۇقتا مۇشۇ ئەمدى. چۈنكى ئەينى چاغدا، مەسىلەن، بۇرۇن بىزدە سۇ بويىدا ئۈچ پادىشاھلىق قىسسە دېگەن رومانلار بارتى. شۇنداقمۇ؟ ھەممىمىز ياقتۇرۇپ ئوقۇيدىغان. تىللىرى ھازىر ئوقۇسا، ھازىر شۇنچىلىك يەنە قايتا ئوقۇغۇسى كېلىدۇ. ئۇندىكى ئادەم جەلپ قىلىدىغان نۇقتا نېمە دېسە، بىرسى مەزمۇن بولۇشى مۇمكىن، ئەمما ئەڭ ئاساسلىق تىل ئالاھىدىلىكى. قانداق تەرجىمە قىلغانلىقى. خۇددى ھېلىقى ئۇيغۇرنىڭ كىتابى، پەقەت خىتايلارنىڭ ئىسمىدىن باشقا سۆز، جۈملە، دىيالوگلار خۇددى ئۇيغۇرنىڭ ئاشۇ ئەسىرىدەك، ئۇيغۇر يېزىپ چىققاندەك ئاشۇنداق تۇيغۇ بېرىدۇ. بۇنى گۇرۇپپا تەرجىمە قىلغان. ھازىرقى ئەسەرلەرنىڭ ھەممىسى قانداق دېسە، ئاشۇ بىر شەخس ئولتۇرۇپلا ماياقنى چىقىرىپ، ئاياقنى پۈتتۈرۈۋېتىدۇ. شەخسەن مۇنداق قۇرئان كەرىمدەك كىتابلارنى شەخسىي بىر ئادەم ئەمەس، بەلكى گۇرۇپپا تەرجىمە قىلىش دەپ قارايمەن. مېنىڭ جاۋابىم شۇ. رەھمەت سىزگە، مۇئەللىم. بىر سوئال. سوئال بولسا. بەزى ھېلىقى دىنىي مەسىلىدىكى چوڭقۇر سوئالنى سورىساڭلار، مەن جاۋاب بېرەلمەيمەن، راست گەپ بۇ. چۈنكى مەن دىنىي بىلىمىم مۇكەممەل ئەمەس، پەقەت مەن ئەدەبىي جەھەتتىن شەرھلەشنى ئاساس قىلغان. ناھايىتى ئوبدان بىر تېما بولدى-دە. مەن بىرەر يىل بولۇپ قالدى، بىر مىنۇتۇم ئارتۇق. ئەجەبا قۇرئاندا نېمە دەيدۇ، بىز نېمە قىلىۋاتىمىز دېگەن نەرسىگە مەن ئۆزۈم بىر جاۋاب تېپىش ئۈچۈن بۇ ئەرەب تىلىنى نېمە قىلىۋاتىمەن. ئەرەب تىلى بىلمەي، سىز بىلەن تارتىشقۇدەك بىر سەۋىيەم يوق. سەۋىيە ئاڭنىڭ ناھايىتى مۇھىملىقىنى ئەپەندىم ناھايىتى دېدى. ئۇ ئاڭغا، ئۇ سەۋىيەگە تېخى يېتىپ كەلمىدۇق. ئەمما ماڭا تەسىر قىلغان بىر قانچە يېرى بار. بىزنىڭ ئەرەب تىلى مۇتەخەسسىسلىرى ئۇيغۇرلار ھەتتا بىر تانە بار. مەمەت سالىھ. بۇنىڭدىن باشقا تەرجىمان كېيىن چىقتىمۇ، چىقمىدىمۇ، ئەمما كېيىن تۈركىيەدە تەرجىمە قىلىنغان بىر قانچە ئۇيغۇر ياش ئالىملارنىڭ تەرجىمە قىلغان قۇرئان تەرجىمىسىگە سېلىشتۇرۇپ باقتىم. بۇ يەردە دىققەت قىلغان، دىققىتىم چەككەن بىر نەرسە، قۇرئاندا بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭ تەرجىمىسى ناھايىتى شەپقەتلىك ۋە ئايرىچە ئۇزۇن نېمە بىلەن ئېيتىلدى. تۈركچىدە راھمان ۋە رەھىم. راھمان ۋە رەھىمنى بۇ تەرجىمە قىلىشنىڭ ھاجىتى يوق مېنىڭچە. ئاللانىڭ خۇسۇسىيىتى، سۈپىتى، بۇ راھماننىڭ، رەھىمنىڭ مەنىسى ناھايىتى كەڭ. شۇڭلاشقا بۇ تەرجىمىدە راھمان، رەھىم شۇ پېتى قالسا تېخىمۇ جانلىق بولىدۇ. ئەمما كېيىنكى تەرجىمىلەردىمۇ ئاشۇ مەمەت سالىھنىڭ تەرجىمىسى بىلەن ئوخشاشلا شۇ پېتى ئېلىنغان. بىر ئۆزگىرىش، بىر نەرسە يوق. قالغان نەرسىلەرنى كەلگۈسىدە ئەرەبچە ئاڭ ۋە سەۋىيەنى يۈكسەلتكەندىن كېيىن يەنە تارتىشىمىز مۇمكىن، ئەمما دىققەت قىلىشقا ھاۋالە قىلىدىغان بىر خۇسۇس شۇمىكىن دەيمەن. ئەجەبا سىز قانداق ئويلايسىز؟ مەن قۇرئان تەرجىمە قىلىپ باقمىغاچقا، مەن تېخى بۇنى جاۋاب بېرەلمەيمەن مەن بۇنى. بىراق ئويلاشمىدىم. سىز ئەرەبچە بىلەمسىز؟ يا، بىلمەيمەن. مەن بۇنى پۈتۈنلەي ئۇيغۇرچە ماقالە بۇ. مەن پەقەت ئۆزۈم كۆز قارىشىمنى قۇرئاندىكى ئايەتلەر ئارقىلىق ئىسپاتلاپ بەردىم. يالغۇز خاتا سوراپتۇ. ئاقىۋەتتە سىز دېگەن قۇرئاندا مەن، سەن، ئۇ دېگەن ئۈچنى تەڭ ئىشلەتكەن دېگىنىڭىز، ئۈچ ئىگىنى ئاللاغا تەڭ ئىشلەتكەن دېمەكچىغۇ قۇرئاندا. ھەر قانداق تىلدا ئوخشاش. بۇ ئەدەبىياتتا، ئەسەر يېزىشتا ئادەتتە بايان شەكلى، ئۈچ خىل بايان شەكلى بولىدۇ. مەسىلەن، مەن، مەن ئۇنى قىلدىم، مەن ئۇنى قىلدىم، بۇ قىلدىم دەيدىغان. ئىككىنچىسى، ئۇ. يەنە پۈتۈن رومانلارنىڭ كۆپىنچىسى تارىخىي رومانلار ئۇ دېگەن شەكىلدە ئۈچىنچى شەخسلىك باياندا يېزىلىدۇ. كەچۈرمىش خاراكتېرلىك ئەسەرلەر كۆپىنچىلىرى مەن دېگەن شەكىلدە يېزىلىدۇ. مەسىلەن، ئاشۇ ئەينى چاغدىكى زوردۇن سابىرنىڭ ھېلىقى ئىزدىنىش رومانلىرى، بۇنىڭ تىپىك مىساللار. ئاندىن ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ماۋۇ ئويغانغان زېمىن، ئىز دېگەن رومانلىرى ئۈچىنچى شەخس يېزىلغان. ھەم ئىككىنچى شەخس ئاساسەن ئەدەبىي ئەسەرلەردە ئىشلىتىلمەيدۇ. ئۇيغۇرلاردا مېنىڭ بىلىشىمچە، رەھمەتلىك ھۈسەيىن تاش ئۆزىنىڭ يىلان، يىللىق قىز دەيدىغان بىر پوۋېست يازغان. شۇ ئىككىنچى شەخستە يېزىپ باققان. ئۇندىن ئىلگىرى خىتايلار بارتى. يەنە ئىسىت، ئىسىت دەيدىغان بىر پوۋېستنى ئۇيغۇرچە تەرجىمە قىلغان، بەلكىم ئوقۇغانلار بىلىشى مۇمكىن. شۇ ئىككىنچى شەخستە يېزىلغان خىتايچە پوۋېستى، شۇنى 90-يىللاردا ئۇيغۇرچە تەرجىمە قىلغان. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلاردا شۇ ھۈسەيىن تاش سىناپ باقتى بۇنى. ئۇندىن باشقا ئادەم ھېلىقى سىناپ باقمىدى. مەن ھازىرغىچە ئۇيغۇرلاردىن تېخى ئىككىنچى شەخس يازغان كۆرمىدىم. ئەمدى قۇرئاندا مۇشۇ ئۈچ خىل شەخسلىك باياننىڭ ھەممىسى، مەيلى ئاللا تائالا بولسۇن، مەيلى مۇھەممەد ئەلەيھىسسالام بولسۇن، ئۈچ خىل شەخسنىڭ ھەممىسى ئورتاق قوللىنىلغان ھېلىقى. بىر يەردە بىرىنچى شەخس كېلىدۇ، بىر يەردە ئىككىنچى شەخس كېلىدۇ، بىر يەردە ئۈچىنچى شەخس كېلىدۇ. مەن شۇنىڭغا پەقەت تىپىك بىر قانچە مىسالنى ئېلىپ قويدۇم. ئاللا تائالامۇ شۇنداق، بەزىدە بىرىنچى شەخس، بەزىدە ئىككىنچى شەخس، بەزىدە ئۈچىنچى شەخس. دېمەك، ئىككى خىل ئوبيېكتنىڭ، يەنە ھەم ئىككى خىل سۇبيېكتنىڭ ئۈچ خىل شەخس شەكلىدە بىراق قوللىنىشى بۇ ھازىرچە مەن كىتابلاردا كۆرمىدىم تېخى. شۇڭا بۇ جەھەتتە بۇ ئالاھىدە بىر ئىلاھىي قامۇس دېيىشكە مۇۋاپىق ئىكەنلىكىنى شۇ قۇرئاندىكى ئايەتلەر بىلەن چۈشەندۈرۈشۈمدىكى سەۋەب شۇ. بۇنى مەن ئۆزۈمدىكى ئەمەس، مەن قۇرئاندىكى مىساللار بىلەن شەرھلەپ بەردىم. ئاشۇنىڭدا ئىنتايىن چوڭقۇر ھېكمەت باركەن. مەن بىر ئىلمىي، ئىسلام ئىلمىي تەتقىقات يىغىنىدا سۆزلەنگەن بىر تەتقىقاتنى ئاڭلىدىم. ئەگەر ئىنگلىزچە بىلسىڭىز، مەن سىزگە شۇنى ئادرېسىنى دەپ بېرەي. ئاڭلاپ باقسىڭىز. بولدى. باشقا سوئال بارمۇ؟ يوق. بارمۇ؟ سوئال بارمۇ؟ مېنىڭ بىر سوئالىم. يا، ھازىرچە يوق. يېشىم مېنىڭچە ئۇنىڭغىمۇ يار بەرمەسمىكىن دەيمەن. مەن 48گە كىردىم. چۈنكى مەن ھازىرقى تۇرۇۋاتقان دۆلىتىمدە چوقۇم شۇ دۆلەتنىڭ تىلىنى ئۆگىنىشىم كېرەك. شۇڭا مانىغا ۋاقىت ئاجرىتالمايمەن. قېنى. دوست تىۋىدا بىر قۇرئان ئادىلسىگە قۇرئان دېگەن بىر پروگرامما بار. مەن شۇنىڭ ناھايىتى ياخشى. ياخشى. ئۇ ئايال مۇشۇ كىتابنىڭ قۇرئان تەرجىمە ھوقۇقىنى ماڭا بەرگەن دەيدۇ. سەن مۇشۇنى قىلساڭ، ئۇنىڭغا قىلىپ، يا چىقارغۇدەك ئۇنداق ئىمكانلار يوق. بۇ سەۋىيەگە ئاڭلىدى. ئەمما سىز ئەرەبچە بىلمەي، بۇ چوڭ، بۇ تېمىلار ھەققىدە سۆزلەش زور. ۋاقىت بەك ئۇزىراپ كەتكەنلىكى ئۈچۈن سوئال سوراشتىن ۋاز كەچتىم مەن. ماڭا رەھمەت. رەھمەت. ئۈچىنچى.